ݙیندا ویندے، صندوق کوں اڳاں کریندا ویندے۔ حضرات مکرم، مرید واپس ولے، جیڑھا واپس ہے مرشد دی بارگاہ دے اندر، ذرا توجہ فرماوݨی ہے، ذہن کوں حاضر رکھے، میں تھوڑی دیر واسطے اپݨا دل دا حوالہ میرے حوالے دے نال کر، تاکہ کانٹیکٹ جیڑھا اے تصور دی دنیا جڑ ڳئی نا، خدا دی عزت دی قسم، ول پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپے ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، جے سئیں سݙاوے تاں دیر کائنی۔ اگر دل دی دنیا مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات مبارکہ نال لڳی کھڑی ہے، ول خواجہ فرید فرمیندا ٻیٹھے، اے خلقت کوں جیندی ڳول ہے۔ ہر دم فرید دے کول ہے، ہر دم فرید دے کول ہے۔ میں پچھے فرید، ہزاراں میل دا سفر، تساں کوٹ مٹھݨ دی دھرتی دے، او مدینۃ المنورہ دی دھرتی دے، اے کیویں تھی سڳدے کہ خلقت کوں جیندی ڳول ہے؟ آپ فرمیندے، کر صاف توں ویڑھا دل دا، ول ݙیکھ ماہی گھر ملدا۔ ہک واری دل دی کوٹھی دا صاف کر کے ݙیکھ، تھوڑا جیہا دل دی دنیا کوں دا آباد کر کے ݙیکھ، will direct مدینے وچ نگاہواں وی تھیسن، محمد عربی دیاں عطاواں وی تھیسن۔ آقا دے غلام معین الدین چشتی اجمیری دا خلیفہ جیڑھا ݙٹھو صندوق چا ٹردا ویندے۔ واپس ولے تے مرشد دے قدماں تے ڈھہہ پئے۔ سُر میکوں آندی ہے، اگر تساں ٻولیسو تاں میں سُر لیساں۔ میں چاہندا ٻیٹھاں کہ تھوڑا جیہا میری تیار تھی ونڄو نا۔ جے بندہ تیار ہی نہ ہووے تے ول بندہ اپݨے طرفوں ڳالھ کیتی رکھے تے ول چس نہیں بݨدی۔ چس اوں ویلے بݨدی جݙاں ݙوہیں تھوک برابر دے کھڑے ہوون۔ آقا دے غلامو سݨو، توجہ فرماؤ۔ واپس ولے سئیں دے قدماں تے ہتھ رکھے، سوہݨا، اڄ تئیں میں ایہو سواں ماجرا نہیں ݙٹھا کہ پاݨی خود رستہ ݙیوے۔ میکوں ݙساؤ وجہ کیا ہے؟ حضرت معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالیٰ علیہ، حضرات محترم، 90 لکھ کافراں کوں کلمہ پڑھاوݨ والا۔ توجہ ہے یا کوئی نہ؟ حضرت دادا علی اجمیری دے قدماں دے اندر ٻہہ کے چلہ کٹݨ والا۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالیٰ علیہ دا شعر ہے۔ آپ لکھ کے ڳئے، گنج بخش فیض عالم۔ اڄ وی ونڄو لاہور دی دھرتی تے، ایویں موٹی پٹی دے اندر لکھیا کھڑے، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقص را پیر کامل، کامل را رہنما۔ حضرات مکرم، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالیٰ، سوہݨا مہربانی فرماؤ، پاݨی آپے رستہ چھوڑے۔ آپ نے فرمایا، خلیفہ ݙسیندے ضرور ہیں، لیکن دل دی ڳالھ ہے، دل وچ رکھݨی۔ راز دی ڳالھ ہے، راز وچ رکھݨی ہے۔ ہر ڳالھ ݙس نہیں ݙتی ویندی، کوئی دل وچ رکھیندی ہے، ایندا تعلق خدا نال ہووے یا محمد مصطفیٰ نال ہووے۔ حضرات مکرم توجہ فرماؤ، جیڑھا بار بار خلیفے نے اصرار کیتا، آپ نے فرمایا، خلیفہ ول پچھدیں تاں ول سݨ، ایں کتاب کوں لکھدے ہوئے میں 12 سال لڳ ڳئے۔ 12 سال دا عرصہ کوئی تھوڑا کائنی، ہک مسافت ہے، ٻہوں وݙا سفر ہے، ٻہوں وݙی زندگی ہے۔ حضرات مکرم فرمایا، 12 سال لڳ ڳئے، اور 12 سالاں دے بعد دل دے اندر خیال ہے کوئی چیک کر۔